اوقات كتير قوي بننفعل وبنبقى عايزين نقول اللي جوانا، بس مش عايزين اللي قدامنا يفهم احنا بنقول ايه. العربي كلنا بقينا عارفينه، الانجليش كلمه بقى مشهور، لكن الفرنسي خليني اقولك، لو انت بتتعامل مع حد ولقيته بيعمل تصرفات كده مش عاجباك، الشخص ده il fait des bêtises. il fait des bêtises. il fait des bêtises. il fait des bêtises. عارف بقى لما تقابل حد تحس ان هو سوسه كده في نفسه، لئيم، ممكن نقول عليه il est malin. il est malin. il est malin. الشخص اللي بيسخف عليك في الشغل، شخص سخيف قوي بقى. c'est une personne ridicule. c'est une personne ridicule. الشخص ده بيبقى une personne ridicule. شخص بقى حسيت ان تصرفاته شريره، يبقى il est méchant. il est méchant. il est méchant. عارف بقى الشخص اللي مش بيحب يدفع ولا جنيه؟ ايوه، الشخص البخيل ده بنقول عليه ايه؟ il est avare. il est avare. اللي بقى بيحور عليك كده وبيكذب، يبقى il est menteur. il est menteur. زهقت بقى من زميلك في الشغل واتخنقت خلاص بقى منه وعايز تقول له يبعد عنك، تقول له va au diable. va au diable. va au diable. لو لقيت حد على نياته تحس كده ان هو ساذج في نفسه، il est naïf. il est naïf. الشخص الغبي بقى، غبي بقى خلاص، غبي stupid. الشخص الغبي stupid. stupid. اللي بيتعامل معاك بقلة ذوق، الشخص ده impoli. impoli. il est impoli. à bientôt.